السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں عمار عرفان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوگ۔ دوستو، صبح صبح the time ہے، ہݨ فریش تھی تے ہݨ ڄلدے پئے گھر۔ گھر ونڄ تے چھکینا ٹریکٹر، فارم تے چھکوݨے، کیونکہ اوݙے لائٹ ہے کائنا، تاں پتہ رات بارش زور دی آندی رہ ڳئی، ایندی وجہ توں لائٹ ہے کائنا۔ ہݨ ڄلدے پئے فارم تے، گھر ڄلدے ہیں، اوݙوں ٹریکٹر چھکینے، ول ڄلدے ہیں فارم تے۔ دوستو، رات ایݙی زور بارش ہے، کیا ݙسوں تہاکوں، اتنی بارش ہے نا، رات تک آندی رہ ڳئی ہے بارش۔ رات زلزلے دے وی جھٹکے لڳے ہن، اتھاں ساݙے پاسے ہلکے ہلکے لڳے، ٻئے دے علاقے زور زور جھٹکے لڳے، اتھاں تاں بس ہلکا تھوڑی دیر آئے زلزلہ۔ دوستو، ݙیکھو ہݨ موسم کوئی صاف تھی ہے، ݙیکھو۔ ہݨ پتہ کائنی بارش دا ول موسم بݨ آوے۔ سردیاں ٹائم لڳدے، گرمیاں پر نہیں پتہ لڳدا موسم بݨی آوے۔ کݨکاں دے برے حالات ہوسن۔ ݙیکھو ہر کہیں دی کݨک ڈھٹی پئی ہے۔ نال والی ݙیکھو اے پئی ہے تے ڈھٹی پئی ہے۔ ٻئے ڈھٹے پئے ہوسن۔ بارش ہے نال ول ہوا چلدی رہ ڳئی ہے۔ کݨکاں ڈھہے پئے ہوسن۔ اللہ معاف کرے بس۔ تو ٹریکٹر سٹارٹ کر گھدے، کوئی ادھا گھنٹہ لاوݨ دے بعد ایندا سلف کم نہ کریندا ہئی، پتہ نہیں خراب تھیا کھڑا ہئی، ڈریک تھیا کھڑا ہئی۔ ول ٹریکٹر سٹارٹ کیتے، ݙو ترے چھوہر ساݙے ہیں، ٹریکٹر سٹارٹ کیتے، ول ایندا ڈیزل پاتے، ہݨ ڄلدے پئے ڈائریکٹ فارم تے، تہاکوں تئیں فارم تے ونڄ ملدے۔ ہݨ سپیڈ سپیڈ ڄلدے پئے فارم تے، کیونکہ انہاں حالی پاݨی بھرݨے۔ مرغی خوراک کھاوݨی ہے نا، حالی پاݨی کائنی بھرا مرغی۔ ایں ڳالھوں سپیڈ سپیڈ ڄلدے پئے فارم تے۔ کݨکاں دے حالات چیک کرو، بالکل کݨکاں زمین نال لڳے پئے۔ اللہ معاف کرے، اتنے ڄٹ کے کرے، اتنے بالکل زمین نال لڳے پئے کݨکاں۔ ݙیکھو، فل زمین نال لڳے پئے، فل زمین نال۔ سارے ہی پاسے ڈھٹے پئے، سارے ڈھٹے پئے۔ اے تاں بالکل ہی ستی پئی ہے، بالکل زمین نال لڳی پئی ہے۔ دوستو، ٹریکٹر چھک تے فارم تے آ چکے ہیں۔ ہݨ اے پاݨی بھریسن، پاݨی بھر تے ول اوندے بعد خوراک سٹیسن۔ پاݨی بھریسن، ہݨ او چھوہر کوں سݙینے۔ او ول پیپ لا، پیپ لا، موٹر چل ڳئی ہے۔ ہݨ پاݨی بھرݨا شروع کریندے پئن، اوندے بعد ول خوراک پیسن۔ دوستو، اے خوراک پاوݨا شروع کریندے پئن۔ ہک چھوہر پاݨی بھریندا کھڑے، ہک پچھے ہی پاݨی بھریندا کھڑے، ہک ہݨ اے خوراک پیندا پئے۔ ہݨ اے مرغی ݙیکھو، دروازے دے اُتے آئی کھڑی ہے، ݙوہاں سائیڈاں توں۔ ایݙوں والی مرغی، ساری مرغی گیٹ دے اُتے آئی کھڑی ہے۔ ہݨ اے بس خوراک پیندے پئن، تے مرغی کوں آندا ݙکھائے۔ ایندے پچھوں ݙیکھ بھائی دی مرغی۔ ہݨ خوراک شروع کریسن، اے پئی ہے خوراک۔ ہݨ ہک لڑکا ایݙے پاݨی بھریندا ودے۔ مرغی ݙیکھو، ݙوہاں سائیڈاں گیٹ دے اُتے آئی کھڑی، پچھاں گھٹ ہے، گیٹ دے زیادہ مرغی کھڑی ہے۔ ساری خوراک دی انتظار کھڑی ہے۔ حالی انڈا ہی کائنی لایا نا، خوراک سٹیسن تے کھاسی تے کوئی ݙیسی، ورنہ ایویں کیا ݙیوݨی۔ ہݨ او خوراک چئی ویندے، مرغی ساری اوندے پچھوں ہے۔ ݙیکھو، او خوراک او چئی ویندے، مرغی وی ساری اوندے پچھوں ہے۔ ݙیکھو، کیویں مرغی پوندی پئی خوراک کوں۔ بکھ دی ماری کھڑی ہے نا، ولے خوراک کوں ݙیکھ پوندی۔ ݙیکھو، ہݨ او ہک بالٹی اترا کے مرغی اوکوں چمبڑی کھڑی ہے۔ ݙیکھو۔ دوستو، ہک لڑکا ایں سائیڈ پیندا ودے، سوتر میݙا ایݙوں پاݨی بھریندا ودے۔ تے ایݙے خوراک پیندا ودے، ہک اُݙے پاݨی بھریندا ودے، ہک خوراک پیندا ودے۔ بھائی دا آخری سائیڈ ݙیکھو، مرغی ساری ہوندی طرح بھڄدی ودی ہے۔ اتنی مرغی او کھڑی ہے سہی۔ پہلے پاݨی بھرینے ول خوراک پاوݨی پوندی۔ ایں ول مرغی خوراک کھا کھڑے نا، خوراک پھس ویسی اڳوں مرغی۔ ایں ڳالھ پہلے پاݨی پیندی ہے تے ول خوراک کھاندی رہندی ہے نال نال۔ ݙیکھو، اے اتھاں لڳی کھڑی ہے۔ انڈا ہݨ اتنا کائنا ہوسی، کیونکہ اے خوراک کھادی کائنی کھڑی، ایں ڳالھ انڈا گھٹ ہوسی حالی۔ اے خوراک کھاسی تے کوئی انڈا ݙیسی۔ ہݨ مرغی کجھ خوراک کھادی کھڑے، ہݨ انڈے شروع کر ݙتے نے۔ ہݨ مرغی خوراک کھادی کھڑی ہے نا، ہݨ ایندے بعد انڈے شروع کر ݙیسن۔ انڈے کجھ لتھے پئن، ول ہݨ مرغی خوراک کھاندی ویسی، ول انڈے لاہݨے شروع کر ݙیسی۔ ولے ہݨ چݨدے ودن، اݙوں او ٻئے چھوہر چݨدے ودن۔ ہݨ انڈے چݨ گھنسن، ول انہاں کوں لیسن۔ سویر سویر اساں اچانک آوݨا پئے ڳئے، لائٹ دی وجہ توں مسئلہ بݨ ویندے ساݙے واسطے۔ ول ٹریکٹر ہووے یا پیٹر ہووے، ول مرغی کوں پاݨی نہ ݙیو نا، اور مرغی خوراک ہی نہیں کھا سڳدی نا پاݨی توں بغیر۔ پاݨی پیسی، خوراک کھا کے نا، ول خوراک پھس ویندی ہے۔ ایں ڳالھوں پاݨی پی تے ول خوراک کھاندی ہے۔ سویر سے نا اچانک مسئلہ بݨ ڳئے، ایں ڳالھوں فارم تے آوݨا پئے ڳئے۔ ٹینشن ہوندی ہے سویر سے نا، ول خوراک پاوݨی ہوندی ہے نا، سویر دوپہر بݨے، دوپہر یا شام کوں بݨے، مسئلہ والی کوئی او نہیں ہوندی۔ سویر سے نا بݨ ویندے، خوراک the time ہوندے سویر سے نا۔ ایں ڳالھ مسئلہ بݨ ویندے، ٹینشن بݨ ویندی ہے۔ تے ہݨ انڈے چݨدے ودن، انڈے چݨدے ول انہاں کوں لیسن، ول اپݨا ٻیا جیویں کم ہوسی ول او کریسن۔ فائنلی دوستو، سوتر میݙا ناشتہ چا تے آ چکے، ہݨ اندر ناشتہ کریندے ٻیٹھن، ناشتہ کر گھنن، ول اساں ڄلدے واپسی گھر۔ نوکر آیا کائنی، ویندے جانور دا کم وی کرݨے، جو نوکر دا پتہ کرینے، ول گھنݨا پوسی، ول گھن آسوں۔ ہݨ ناشتہ کریندے ٻیٹھن، ناشتہ کر گھنن۔ میں ول کائنا چاوݨ ڳیم، سوتر کوں فون کیتا، میں کہیا آ پیا، ول اتھاں موٹر سائیکل ضرورت ہوندے نا۔ ول ٹریکٹر حالی تئیں کھڑی رہسی، لائٹ حالی کائنی آئی نا، ایں ڳالھوں۔ ول او موٹر سائیکل ناشتہ چاہیے، ہݨ اساں ݙوہیں واپسی چلے ڄلسوں گھر۔ فائنلی دوستو، گھاہ کپݨ آ چکے ہیں، ہݨ گھاہ کپینے ہیں۔ نوکر میݙا آہدا میں شام کوں آساں، ودے ہݨ میں چیک کرواوݨ ڳیا ودا، میں شام کوں آساں۔ ایں ڳالھوں ہݨ گھاہ کپینے ہیں، ول ایکوں لݙینے ہیں تے ول ڄلدے ہیں، ٹوک تے ول رکھ ݙینے ہیں۔ جیویں اڳاں روٹین اتنا شیئر کریندے رہسوں۔ سوتر میݙا ݙاتریں پتہ کرݨ ڳیا ودے، ݙاتریں گھنے اساں گھاہ کپینے ہیں۔ فائنلی دوستو، سارا گھاہ لݙ گھدے سے، ہݨ ڄلدے پئے ایکوں ویندے، اتھاں ٹوکے آلی جا سٹینے، اتھاں ول ایکوں ٹکیسوں، ٹک تے ول رکھ ݙیسوں، ول 3، 4 بجے گھاہ سٹیسوں۔ تے کݨک دے حالات ݙیکھو، ساری کݨک ڈھٹی پئی ہے۔ چلو ساݙی اے آلی اونویں ڈھٹی ہے، ساݙی اے آلی پئی ہے، باقی ساݙی اݙوں جتھاں ٻئی جا کݨک ہے، او بچ ڳئی ہے۔ ایݙوں انہاں دی ڈھٹی پئی، کہیں کہیں دے زیادہ، زیادہ لوکاں دی زیادہ ڈھٹی پئی ہے۔ جنہاں دی ساوی کھڑی ہے نا، او ڈھے پئی ہے۔ جیڑھی پیلی تھئی کھڑی ہے، اے بچ ڳئی ہے۔ فائنلی دوستو، گھاہ کپ تے آ چکے ہیں، ہݨ ٹکینے ہیں، ٹک تے ول فری تھی ویسوں۔ اور جیویں اڳاں روٹین اتنا شیئر کریندے رہسوں۔ دوستو، اساں ویندے پئے وستی ملوک، اتھوں کوئی سامان گھنݨے تے ہݨ ڄلدے ہیں وستی ملوک، اتھوں سامان گھنے ول جیویں اڳاں روٹین اتنا شیئر کریندے رہسوں۔ دوستو، اساں اتھوں گھنݨے توشہ تے نمکو تے ٻیا چھولے آندے، او گھنݨے، گھن گھنوں، دکان تے آئے کھڑے ہیں، ہݨ تولیندے پئن، گھن گھنوں ول ڄلدے ہیں واپسی۔ وستی ملوک دا حالات چیک کرو، سارا روڈ برباد، سارا روڈ بالکل برباد تھیا پئے۔ کیا کرے عوام اتھاں؟ اساں آپ اڳاں ڳئے ہیں، رو رو تے ڳئے ہیں، رو رو تے ڳئے ہیں۔ سارے روڈ تے گندگی ہے، زرافہ ہے، او بندہ ڈھاندے۔ تو اساں آ چکے ہیں فلودہ آلی دکان تے، اتھوں فلودہ بݨوینے ہیں، فلودہ کھا تے ول ڄلدے ہیں۔ ہݨ او بݨدا پئے، بݨوا گھنوں، ول کھا تے ول ڄلدے ہیں واپسی۔ سامان شمان جیڑھا گھنݨا سے سارا گھن آئے ہیں۔ دوستو، اساں کھاندے پئے ہݨ فلودہ، تساں کھاندے ہو تاں ست بسم اللہ، نہیں تاں ول اساں کھا گھنوں، کھا تے ول تاں ملدے ہیں۔ فائنلی دوستو، اتھوں ویلے تھی ڳئے، ہݨ ڄلدے پئے ٹاپو ٹاپ گھر، تہاکوں تئیں گھر ونڄ تے ملسوں۔ فائنلی دوستو، روٹی چا گھدے سے، ہݨ ڄلدے پئے فارم تے، تہاکوں تئیں فارم تے ونڄ ملسوں۔ فائنلی دوستو، فارم تے روٹی ݙے تے ہݨ تھی ڳئے ویلے، ہݨ ڄلدے پئے ڈائریکٹ گھر، تہاکوں تئیں گھر ونڄ ملسوں۔ دوستو، ہݨ میں ویندا پیا اپݨے نوکر کوں گھنݨ۔ ہݨ میں سپیڈ سپیڈ ویندا پیا اپݨے نوکر گھنݨ۔ ہݨ ویندے ہیں اوندے علاقے، اوکوں گھندے ہیں، گھن تے ول آندے ہیں۔ تہاکوں ول اتھائیں اوندے علاقے چ ویندے ہیں۔ دوستو، اتھاں مچھر اتنا ہے کہ بس حد کر ݙتی ہے جی۔ اساں عینک تے ماسک پائی ودے، ول وی ݙیکھو سارے کپڑے سارے مچھر نال بھری ڳئے۔ بندہ کیا کرے، آ تاں ڳئے، بس ہݨ ذلیل تھی تے ویندے پئے ہیں ہولے ہولے۔ پڄ ہی ویسوں ہولے ہولے۔ ݙیکھو، روڈ ہی پورا سورا ہے، سارا گپے نال بھرا پئے۔ تے اُݙوں مچھر ہی پورے سورے ہن، او مچھر ہی کھاندے ہن۔ فائنلی دوستو، چاچا ریاض دے گھر پہنچ آئے، اتھوں چاچا ریاض کوں گھننے تے ول ڄلدے پئے واپسی۔ دوستو، اتھائیں کرینے ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ۔